درود و درهبات منی مڑا دارن چارو کو گوش دارو کا شما ہر کجایت وشیانی منگیراں باتت جہان وشی شمع بہرا باتن ہجبر سکیو سوری مگنداتت علی جمعہ زامرانی پر مہریں درود و درہبات پر شما سر باتاں رنچ درود و درہباتا من شمارا یک گیدی کے سوے وانان دیاں کہ ماں چا واجہ منیر حاجی رسول بخش تاگرانی دفع عشق تاگو نوشتہ کتاگ گیدی کے سوے سرحالیں بے سریں سر گشن میتگی بیتی میتگے مردم چے عقل و ہوشا سک کمزور بن بزن سکیں پہوالو بے زانت بن چیشانی بھی عقلیو بے زانتیا بازیں ہنچیں کار چے کٹمو میتگ مردمانی دستاوید کے شانی کٹم پتہ پر تسکی ناما نامدارو زانگو پچارگو بن تپرو تسکی پشدرا علامہ یک جتائیں کہ سیوید انچوش کے وحد زمانہ گا مردمانی کار مالداری کشت و کشار دہکن کاری بیت انگتا ہستن ہمیں پیما ای میتگ مردم مالدار بن تو پسو میہڑش بیت کہ یک بری شانی میتگا پلنگی دوز بیت پلنگ اشانی میتگے رما گو بزگلو میہڑانی تہا ہر روز یکی روشید چک بردن تو وارت رو میتگ مردم چے پلنگا بیزار بند میتگ کماش میتگ سرجمے مردمہ یک جا مچکن گشت کے پلنگ میں میتگا دوزن ہر روز قید میں میتگ رمگو میہڑے پسو اس پہ پساں وارت روت اشیا میں رمگو میہڑ حلاس کت بیایت یک توجیل لیکنے کہ پلنگ گرک بھی بیت یا کشک بھی بیت ہر یک کے یا گپی جن گڑ سرا میتگ مردم گشن باندہ صحبہ ماو شما درست پلنگ شوہا زرویں پلنگا گریں درست گشن شر رہیں ایدگے صحبہ میتگ مردم گنتوس کینتا پر و زہم کاٹارا مچ بن تو پلنگ شوہا زرواں شوہاز کنا پلنگ ہونڈا درگی جن پلنگ ہونڈ تہاوی میتگ درست مردم گلا بال بند کما پلنگ ہونڈ درگیت کگا او پلنگ ہونڈ تہائیں درست یک پارگی گوتی صلاحاں تیار بند تپری گوں وتی تسکیں تپران و زہم و کاٹاری گوتی زہم و کاٹاران پلنگا توار پر جنند کچے ہونڈا در بیا توار پہ تواری کنا بلے پلنگ در نیت گڑا ای ودموتا شور کنند کے چون بکنے یکی گوشی ماں ہونڈ تہا پتراں پلنگا گراں پلنگ چما تور سگائیں ہنو در نیت میتگے مردم میتگے کماش نیمگا چارن کماش مرد نیمگا چاری تو گوشی شر رہی مرد گوشی ماں ہونڈ تہا پتراں پلنگے گردنا گراں وحدیک من پلنگ گیپ من وتی پاداں سورینا گوڑا شما بزانت کہ من پلنگ گپتا گو شما منی پاداں بگرے تو منا چے ہونڈا بکشت پدا درست گشان شر رہیں مرد ہونڈا پتری پلنگ چے شانی جگہ جگہ و شوراں پیسرا تیار بیت کہ یہ چونے شورے ہنچو کہ مرد ہونڈا پتریت پلنگ گمبود کن مرد سرا گیب تو سندیت مرد دویں پاد سرگا لگن میتگ مردم یک بری چھاپ جنند کہ مرد پلنگ گپتا گو لہتے ناچا لگی تو لہتے مرد پادان گیب تو مردہ چے ہونڈا کشن بلے مردہ سر پر نبیت درست مردم حیران حبکہ بند کہ اشیا سر پر بوتا یا اشیا سر پر نبتا ہر یک کی دومیا جست کا بلے درست گشن ماں نزانے ماں حیال نکتا اشیا سر پر بوتا ہونڈا پترتا یا اشیا سر پر نبتا ای ودموتا ہمیں پلنگ ہونڈ دپا میڈم لہتے گوشید اشیا مردہ سر پر بوتا لہتے گوشی اشیا سر پر نبتا گوڑا میتگ کماش گوشید اشیا بڑا کنت میتگا رویں اشی لوگ بانو کا جست کنے کہ اشیا سر پر بوتا یا اشیا سر پر نبوتا میتگ مردم مردہ بڑا کنا میتگا کارن میتگ مردم و کماش
مرد لوگ بانو کا جست کنند کہ تئی مردا سو بھی سر پیر بوتا یا پھر نہ بوتا. مرد لوگ بانوک خیال لگی پدا گوشی من نسانا من بے حالا اشیا صحبی سر پیر بوتا گیا اننا. گوڑا مرد جنین چوک گوشی تو در رائنید کہ نہ صحبی کے منی پیتا ڈالگو کے چٹ تگا بروتو کی جنز تگا بلے میتگے لہتے مردم انگد ود موتا میڑی گوشید کے اشیا سرک پیر نبوتک بلے لہتے گوشی اننا اشیا سر پیر بوتا. دیرا یکی گوشی ہاو یہ مردہ سرک پیر بوتا کہ مرد جنین چوک گوشگائیں کہ منی پیتا وحدی کے ڈالک چٹ تگن آئی بروت سر تگن میتگ کماش گوشی ہو گوڑا مرد سرک پیر بوتک برین مرد سرگ شوہاز کنے میتگ مردم پدا مرد سرگ شوہازا روان ہمائیں روچ مرچگا جون گنبے سریں سرگاں چکر رگائیں. سلامت بات ہے.